السلام علیکم، من ماجد صمد۔ مرچی ما شمارا سرپدی دیاں کہ گوستگیں روچا دو ہفتگ پیسر بزاں 7 مارچ ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی و صوبائی وزیر میر ظہور احمد بلیدی و میر اصغر رند ہوریا و اے دگہ وزیرانی ہوریا کہ تربت ءَ اتکگ اتاں، اشاں گرین پیپلز بس سروس بندات کت۔ ایشی ءِ بنگیجی ءَ چہ گوشگ بوت کہ چار بس آپسر ءَ چہ بگر تاکہ ڈی بلوچ ءَ اے چلنتیں، اے دگانی سرا رواں مردماناں لس مھلوک ءَ را آسراتی دیگ ءِ واستہ اے بس بنگیج کنگ بوتگاں۔ گڑا مرچی ما شمارا سرپد کنگ لوٹیں کہ واقعی اے چاریں بس دگانی سرا ترگا ہاں۔ اے چاریں بس ہمے روٹاں گوشگ بوتا، اے روٹانی سرا روگا انت۔ مردم اے بساں سوار بوگا یا کہ بس خالیاں رواں تو کاں اشکا تیل سوچگاں۔ واقعی اے بسان توکا تنا ایوکا مردین سوار بوگا یا کہ زالبول بھی ایشان سرا سوار بوت کننت۔ و اگاں اے بسان توکا مردم سوار بوگا، گڑا اے بسانی سوار بوکیں پاسنجر، مسافر و ڈرائیور اے بابتا چی گوشنتیں؟ بیائے دلگوش کنیں۔ صبح سرے 6:30 در کایاں، صحیح ہے، اور تک ہفتہ چھٹی کناں۔ ساری سر اے بس نہ بوتگاں، بولان والا مئے زیارت سر بوتا، چہ شیطن بوتا، چہ ڈنک بوتا، چہ گوگدان بوتا، چہ ڈی بلوچ بوتا۔ مارا دنیا ءِ کرا گتا 1500 اور 2000، صحیح ہے۔ اور نزدیکا بوتا، نزدیک نزدیکا بوتا، ہزاری گتگے، 500 گتگے، نوں باز جوانے مارا بسے سہولتے مارا ملتا۔ اے وجہ بلا شریں بس اے ڈی بلوچ ءَ بگر تا آپسر 50 50 مردم ساتتا۔ پھر اشے تائی بولان مثال تو بنی غریب مردم بولان شد کت نہ کن۔ جب بولان جب بمن بگر تب برو آپسر، آپسر سے کتے کرائیں چوریا۔ غریب مردم ءَ شتے بس، بس سہولت بس ءَ 50 کلے تے سیول اسپتال وچ تر با، آپسر تر با۔ اے سہولتی لوٹے۔ مئے بس ءِ بلائیں سہولتے مئے واسطہ۔ چدا تا ڈی بلوچ ءَ روگا ایں، 5 کلدار واسطہ۔ بولان ءَ تو بگرے تا 200 کلدار کی، 300 کلدار کی۔ مئے واسطہ سک سہولتی ایں۔ آ بولان والا کرا مارا 500، آ مارا 5 کلدار کی۔ آ گی دا بازار سک مارا ڈانڈوکائی کام 5 کلدار کی۔ شما اشکت دیست کہ مسافر چی گوشگا اتاں اور ڈرائیورانی چی حیال و لیکہ اتاں۔ نہ صرف ڈرائیور باز وشی پدر کنگا ہاں، بلکہ بسانی سوار بوتگیں ہما کہ مردم کہ استاں، ای ہم باز وشی پدر کنگا۔ زالبول گیشتر وشی پدر کنگا اتاں، بلے زالبول آن دی ریکارڈ گپ نہ جا۔ و آیانی گوشگ ہمیشہ کہ اے مئے واسطہ یک بلائیں سہولتے، پرچہ کہ پیسرا ہمے بولان گاڑیانی واسطہ، سوزوکیانی گاڑیانی واسطہ ما سوار بوتگیں، ایشاں مارا گوگدان ءَ چہ تکہ سول اسپتال ءَ، ٹیچنگ اسپتال ءَ آرگ ءِ واسطہ 1500 کلدار لوٹتا، انوں صرف 50 کلدار ءَ مارا وتی لوگاں، وتی علاقہاں چہ تکہ اسپتال ءَ، وتی علاقہاں چہ یا کہ لیڈیز مارکیٹ، اسٹار پلس مارکیٹ ءَ چہ، وتی لوگا چہ تکہ آپسرا چہ، وتی لوگا چہ تکہ بازار ءَ سر کنگا انت، یک بلائیں مئے واسطہ یک سہولتے آسراتی یے۔ و مردمانی اے ہم گوشگ انت کہ تربت ءِ توکا اے گامگیج چست کنگ بوتا، اے باز جوانیں گامگیجے۔ پرچہ تربت نوں یک مزنیں شہرے، بلوچستان ءِ دومی مستریں شہر گوشگ بیتیں۔ باید ہمیش انت کہ گوستگیں سرکاراں، گوستگیں عوامی جاگیراں آہاں اے وڑیں سروس بندات بکتیں۔ بلے انوگیں سرکار، ہستیں سرکار کہ اے گامگیج چست کتا، نہ صرف کیچ ءِ مھلوک، بلکیں زالبول ءَ ہوار کیچ ءِ مھلوک، بلکیں کاروباری مردم بھی اے چیز ءَ را، اے گامگیج ءَ را ستا کرزگا انت۔ تو اے ردا تربت ءِ کیچ ءِ ہما نوجوان کہ آ بیپار ءَ گوں ہمگرنچاں، آ اے بارہ چے گوشنت، اے فیصلہ ءَ سرکار چون چارنت، بیا دلگوش کنیں۔ سر، چونکہ تربت بلوچستان کا دوسرا سب سے بڑا شہر ہے اور یہاں پبلک ٹرانسپورٹ کی بہت ڈیمانڈ ہے، بہت ضرورت ہے۔ عوام کافی دشواریوں کا شکار تھا اس سے پہلے۔ چونکہ پیپلز گرین بس سروس کا تربت میں آغاز ہوا ہے، ایک خوش آئند بات ہے سب سے پہلے، اور یہ مختلف جگہوں کو کنیکٹ کرتا ہے، جیسا کہ تربت یونیورسٹی کو سٹی سے، سٹی کے دور دراز علاقوں کو، سٹی کو دور دراز علاقوں کے ساتھ، اور جیسا کہ سول ہاسپٹل ہے، آپسر ہے، شاہی تمب ہو گیا، مطلب کہ کہنے کا مقصد یہ ہے کہ اس سے طلبہ، خواتین اور دوسرا شہری بہت مستفید ہوں گے۔ اس مہنگائی کے دور میں یہ عوام کے لیے بہت بڑا ریلیف ہے اور گزارش ہے عوام سے کہ اس کی حفاظت کریں، اس کے مینٹیننس کا، ان کی صفائی کا، کیونکہ ایک بار ہی آتا ہے سرکاری چیز۔ تو اس سے یہ ہے کہ غریب عوام کو بہت بڑی ریلیف ملی ہے اور اس کا کریڈٹ منسٹر ظہور بلیدئی کو جاتا ہے، جنہوں نے یہ اپرچونٹی تربت کو دی ہے۔ اچھا، بس ءِ ٹائمنگ و اسٹاپ چو اے وڑا کہ بس صبح 7 بجہ چی آپسرا چی بندات بیتیں۔ اے کہ پوائنٹانی من ناما گرگا اوں، ہمے پوائنٹانی سر بس اوشتیتیں، ہمدا چی مردمان چست کنتیں، پدا واپسی اگر کسے آگ لوٹی، پدا ہمے پوائنٹانی سرا ادا چی مردمانا ایر کنتیں۔ نو اے پوائنٹ کجام کجام آں؟ ایشان توکا آپسر دمگ کہدہ یوسف محلہ، سرفراز میڈیکل اسٹور آپسر، تعمیر ملت اسکول آپسر، آکسفورڈ اسکول، سلالہ بازار دیما بازار نیمگا چے، نادرا آفیس دیما، پدا اسٹار پلس کرا، کیچ میوزیم مین گیٹ دیما، پدا دیما کہتے نیشنل بینک نزدیک المقبول ٹرانسپورٹ دیما، پدا دیما روتیں میر عیسیٰ قومی پارک نیما، پدا سول اسپتال چے روتیں ڈی بلوچ نیمگا چے، ڈی بلوچ گوگدان نیمگا چے، پدا سول اسپتال چے کسی در کے دیم پا روتیں دیما یک اسٹاپے ہستیں اوورسیز ءَ، اوورسیز ءَ چہ بعد ایئرپورٹ چوک ءَ چہ بعد کیچ گرامر اسکول ءَ، پدا عائشہ مسجد، شینتوپ کراس ءَ، او ڈنوکا بالاچ میموریل اسپتال ءِ دیما، گوگدان ءَ، پدا ڈی بلوچ کراس ءَ چہ تک ہمودا، پدا اود چہ واپس پدا ہمے روٹانی سرا پد تک آپسرا کیتیں۔ اے بس سروس ءِ بابت ءَ شمارا ما سرپدی دات۔ او مردمانی ما انچو گوشت کہ مردم سک باز وشی پدر کنگا ہاں، او مردمانی ہمے اشکو لوٹ ایں، او خاص کر زالبولانی ہمے لوٹ ایں کہ مئے واسطہ الگ زالبولانی واسطہ ہمے وڑا بس سروس استعمال کنگ، بندات کنگ بوت، انچو کہ کوئٹہ ءَ پنک بس بنگیج کنگ بوتا۔ تو اے ردا سروزیر بلوچستان ہم اے جار ءَ را جتگ ءَ وتی کہ تربت ءَ اتکگ ءَ احوالکار ءَ گوں گپ ءُ تران ءَ آئی ءَ ہمے گپ ءَ را گوشتگ کہ آؤکیں سال ءَ آؤکیں بجٹ ءَ چہ بعد ادا کیچ ءِ واستہ زالبولانی واستہ آ صرف آئی توکا صرف زالبول سوار بنتیں، آ پنک سروس بندات کنگ بیتیں ءُ زالبولانی ہمے خواہش ایں کہ اے گامگیج ءِ سرا سنجیدگی ءِ سرا عمل کنگ بہ بیتیں۔ تو اے کہ مردم کہ استاں کہ بسانی سوار بوتگ اتاں، ما وت بس ءَ سوار بوتیں، ایشانی مردمانی گپانی حیال ءُ لیکہ چارتاں، تو گوش داشتاں۔ تو ایشاں مردمانی ہمے گوشگ ایں کہ اے جوانیں گامگیجے، اے صرف تربت شہر ءِ صرف یک روٹی استعمال بوگا، یک روٹی ءَ بس رونت کانت، یک آبادی، یک لنتیں علاقہ ایشاں چہ فائدہ مردم زورگا۔ مردمانی گوشگ ایں کہ بس گیشتر کنگ بہ بنتیں کہ کوہنیں کہ آبادیاں، بزاں آبادیاں ایشانی توکا کوش کلات ءَ چہ بگر تک پٹھان کور ءِ نیمگا، دومی نیمگا چہ کلاتک ءَ چہ بگر تک ناصر آباد ءَ، اے روٹ ءَ ہم اے وڑیں بس سروس استعمال کنگ بہ بیتیں کہ ہما غریبیں مردم کہ استاں بازار ءَ آگ لوٹاں یا کہ ادا زالبولاں اسٹار پلس لیڈیز مارکیٹ ءَ آگ لوٹاں یا کہ اسپتال ءَ آگ لوٹنتیں تو تاکہ اے کسانیں کمیں کرایہ چہ آ اے بساں استعمال کت بکننتیں، ایشانی ذریعہ بیانتیں تاکہ آیانی سرا مالی بوجھ مہ بیتیں۔ تو اے ردا مردمانی اے خواہش انت کہ بلیدہ روٹ ءِ نیمگا چہ، تمپ ءِ روٹ ءِ نیمگا چہ بے وڑیں بس سروس استعمال کنگ بہ بیتیں۔ تو اے ردا ما وھدے کہ مئے علاقہ ءِ وزیرانی گوما مئے کہ ملاقات ءُ گپ ءُ تران بوتا کہ اے حلقہ ءِ توکا میر اصغر رند ءُ معتبر حاجی برکت ءَ ءُ مینا مجید ءَ آیانی اے خواہش انت کہ آہاں گوشتگ کہ ما اے وڑیں بس سروس وتی تمپ ءُ مند ءِ حلقہ ءِ واستہ ما زوت بندات کنیں، بلے مئے ہر وقت کہ تربت ءَ چہ بگر ہمے مند ءِ کہ روڈ کہ جوڑ بوگا ایں، اے روڈ سرجم بہ بیتیں، گڑا ما ہم وتی علاقہ ءِ مھلوک ءِ واستہ اے وڑیں بس سروس بنگیج کنیں۔ ما شمارا اے حوالہ شمارا سرپدی دات۔ کیچ ءِ توکا دگہ چی چی معاملات استاں، گیشیں شمئے سرپدی دیگ ءِ واستہ شما گدروش پوائنٹ ءَ الم بچارے۔